ڀرشٽ زنداباد، استاد اتحاد زنداباد، تعليم بچايو. نئون ديرو کان ڏسون ٿا دلبر شاهد جي هي report. Naon Dero gazetted unit government boys higher secondary school طرفان نااهل ڊي او گلبهار مگسي جي مقرري خلاف گسٽا ضلعي لاڙڪاڻي ۽ تعلقي رتوديرو جي سڏ تي government boys higher secondary school Naon Dero ۾ gazetted unit Naon Dero صدر حسام الدين ڀٽو، گسٽا يونٽ نئون ديرو جو نائب صدر Waseem Ali Soomro, general secretary Muhammad Hanif Dhamraho, joint secretary Abdul Qayyum Mahoto, خزانچي پرڪاش لال، پريس سيڪريٽري محمد سليم ڪنڌر ۽ ٻين جي زير نگراني ۾ اٺ ڏينهن به احتجاج جاري، احتجاج ڪندڙن جي هٿن ۾ پلي ڪارڊ هئا جن ۾ لکيل هو ته ڪرپٽ راشي ڊي او گلبهار مگسي هٽايو، تعليم بچايو ۽ هو احتجاج ڪندي سخت نعريبازي ڪئي. استادن اهو پڻ چيو ته انهن جو اهو مطالبو ڪيو ته هن نااهل مفاد پرست آفيسر کي لاڙڪاڻي ضلعي مان في الفور هٽائي تعليم کي بچايو وڃي ۽ استادن مان بيچيني ختم ڪئي وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.